الكلام وما يتألف منه. كالام. ۋە بىر كەلىمىكى بىرىكىدۇ، ئۇ كالام، ئۇ كەلىمىدىن. وما، الكلام وما. مادىن مۇراد ما يەردە الكلمة. ۋە بىر كەلىمىكى يتألف، بىرىكىدۇ، تەركىب تاپىدۇ، يەنى ئۇ كالام. يتألفنىڭ ئاستى زەمىر، ھۇۋە ئەلكالامغا قايتىدۇ. مادىن مۇراد ئەلكەلىم، كەلىمە. الكلام والكلمة يتألف الكلام منه دېگەندەك بولدى. كالام ۋە بىر كەلىمىكى بىرىكىدۇ، كالام ئۇ كەلىمىدىن. تۆۋەندە كۆرىمىز قانداق بىرىكىدىغانلىقىنى. كلامنا لفظ مفيد كاستقم، واسم وفعل ثم حرف الكلم، واحده كلمة والقول عم، وكلمة بها كلام قد يؤم، بالجر والتنوين والنداء وأل، ومسند للاسم تمييز حصل، بتاء فعلت وأتت ويفعلي، ونون أقبلن فعل ينجلي، سواهما الحرف كهل وفي ولم، فعل مضارع يلي لم كيشم، وماضي الأفعال بالتاء مذ وسم، بالنون فعل الأمر إن أمر فهم، والأمر إن لم يكن للنون محل، فيه واسم نحو صح وهيا هل. ئەمما بۇ يەردە بىزنىڭ كالامىمىز، بىزنىڭ كالامىمىز بۇ يەردە نەھۋىينىڭ كالامى دېمەكچى-دە بۇنىڭدا. كلامنا دېگەن بىزنىڭ كالامىمىز، بۇ نەھۋىينىڭ، لۇغىۋىينىڭ كالامى ئەمەس دېمەكچى. ياكى پۇقاھانىڭ كالامى، كالام ئەمەس. لۇغىۋى، نەھۋىينىڭ كالامى. بۇ بىزنىڭ كالامىمىز پايدا يەتكۈزگۈچى بىر سۆزدۇر. پايدا يەتكۈزگۈچى. پايدىسىزنى بىز كالام دېمەيمىز. ئەمما ما پۇقاھا، پىقھىي كىتابلاردا، بىر ئادەم ناماز تۇرۇپ، مەسىلەن، بىر ئېغىز گەپ قويسا كالام بولۇپ، كالام بولىدۇ، نامىزى بۇزۇلۇپ كېتىدۇ دەپ، ئاشۇنى كالام دەپ ئاتاپ قويدى، مەسىلەن. كالام دەپ تەبىر بېرىدۇ، كالام دەپ ئىپادىلەپ قويىدۇ. مەسىلەن، بۇ يەر كالامۇنا دېيىشىمىز ئۇنىڭدىن ئېھتىراز. لۇغىۋى ۋە نېمىنىڭكى، پۇقاھانىڭ ۋە باشقىلارنىڭكى بۇ كالامىدىن ئېھتىراز. بۇنى بىز نەھۋىيۇننىڭ كالامى، بۇ يەردە كالامدىن مەقسەت دەيدۇ. پايدا يەتكۈزگۈچى لەپزى. ئۇ پايدا يەتكۈزۈش بولىدۇ. ئىستەقىمغا ئوخشاش. تۈزتۇ، راۋۇرۇستۇ دېگەنگە ئوخشاش. تەقدىرى نېمە؟ ئىستەقىم ئەنتە دېمەكچى-دە. راۋۇرۇستۇ، تۈزتۇ، گەپ پۈتتى. نېمىشقا تۈز تۇرما؟ نېمە دەيدىغان مۇنداق ھېلىقى گاڭگىراش، ئۇنىڭ سوئالى بۇ كەتمەيدۇ. مەقسەت پۈتتى دېمەك، ئۇ مۇپىد بولدى. ۋە ئىسىم ۋە پېئىل، ئانىڭدىن كېيىن ھەرپ، ھەممىسى بولسا بىر كەلىمە. شۇنىڭ مەجمۇئەسىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ كەلىمە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئۇ كەلىمىنىڭ بىرلىكى كەلىمەت. تاي، تاي، ۋەھدەت، بىرلىكنىڭ تاسى. ئۈچى بىرلەشكەندە كەلىم، ئۈچىنىڭ بىرسى كەلىمەت. قايسى بولسا بولسۇن، مەيلى ئىسىم ياكى پېئىل ياكى ھەرپ. ئۈچىنىڭ قايسىنىڭ بىرسى بولسا بولسۇن، بىرسى كەلىمەت. مەجمۇئەسى كەلىم. ئەمما ئۇ پايدا يەتكۈزگۈچى بولسا كالام، مۇشۇنداق. ۋەل قەۋلۇ ئەئەم، ۋە قەۋل بۇنىڭدىنمۇ ئام. قەۋل ھەممىدىن ئام، كەلىمدىنمۇ ئام دەيدۇ. ۋە كەلىمەتۇن بىھا كالامۇن قەد يۇئەم. ۋە كەلىمەت، ئۇ كەلىمەت بىلەن بەزىدە مەقسەت قىلىنىپ قالىدۇ كالامنى. مەسىلەن، كەلىمە شاھادەت دەيمىز، كەلىمە تەييىبە، نېمىلەر، كەلىمە تەييىبە دەيمىز. ھەممىسىنى كەلىمە دەپ ئاتايمىز. مەسىلەن، كەلىمە تەمجىد دەيمىز. كەلىمە. مەسىلەن، كەلىمەتۇن ئەلقاھار رەئىسۇ ئەسنائەل ئىھتىپالات دەپ قويىدۇ. كەلىمىنى ئوتتۇرىغا قويدى دەپ. ئۇ جىق گەپ كەلىمە بولمايدۇ. دېمەك، بۇ كالام دېمەكچى. ئەمدى بەزىدە كەلىمە ئىتلاق قىلىنىپ، كالام مەقسەت قىلىنىدۇ. قەد يۇئەم، قەد يۇقسەدۇ دېمەكچى. بىل جەررى ۋەت تەنۋىنى ۋەن نىدا ۋە ئەل ۋە مۇسنەدىن لىل ئىسمى تەميىزۇن ھەسەل. ئەمدى ھەرپ جەر بىلەن، ھەرپ جەر كىرگەن بولسا، ھەرپ جەرنىڭكى تۈرى نەچچە؟ 17. ئاشۇ مىن، ئىلا، پى، ئەن، ئەلا دەپ ئاشۇنىڭغا ئوخشاش ھەممىسى بولۇپ 17. ۋە تەنۋىن. بۇ ئىسىمنىڭ ئاخىرسىغا كىرىدىغان، مەسىلەن، رەپ، نەسب، جەردىن ئىبارەت. نىدا. نىدا، مەسىلەن، نېمە، ھەيا، ئەيا، ھەي دېگەندەك، نىدانىڭ ھەرپلىرى كىرگەن بولسا، ۋە ئەل، ئەلىف ۋە لام. مەرىپەت ئۈچۈن، ئىستىغراق ئۈچۈن، ئەھدى زېھنى ئۈچۈن بولسۇن، قايسى بولسا بولسۇن، بۇ ئەلىپ لام كىرگەننىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ بۇمۇ ئىسىم بولىدۇ. ۋە مۇسنەدىن. مۇسنەد بۇنىڭدىن يەنە، مۇسنەدتىمۇ مۇسنەد ئىلەي مەقسەتتە ئۇنىڭدىن. مۇسنەد ئىلەي بىلەن ھەم جەر بىلەن، تەنۋىن بىلەن، نىدا بىلەن، ئەلىپ لامنى كىرىش بىلەن ۋە مۇسنەد ئىلەي بىلەن ئىسىم ئۈچۈن بىر ئايرىلىش ھاسىل بولىدۇ. يەنى، حصل تمييز للاسم بالجر والتنوين والنداء وال ومسند إليه دېمەكچى ئەسلىدە. بەيتنىڭ تەرتىپى ماۋۇ. ھاسىل بولىدۇ ئىسىم ئۈچۈن ئايرىلىش نېمە بىلەن؟ جەر، تەنۋىن، نىدا، ئەلىپ لام، مۇسنەد ئىلەي بىلەن دەيدۇ. بتا پەئەلتۇ ۋە ئەتەت ۋە يەفئەلى ۋە نۇنى ئەقبىلەننە پىئلۇن يەنجەلى. پىئلۇن يەنجەلى، يەنى پىئلۇن يەنكەشىپۇ، پىئلۇن يەتتەزىھۇ، پىئلۇن يەتەبەييەنۇ دېگەندەك. پېئىل ئاشكارا بولىدۇ. نېمە بىلەن؟ پەئەلتەنىڭ تاسى بىلەن. پەئەلتە، ھە، تا قاراپ، بۇ تە بىلەن، ھە، بۇ پېئىلكەن دەيمىز. ۋە ئەتەتنىڭ تاسى بىلەن، ۋە ئىفئەلىنىڭ ياسى بىلەن، ئەقبىلەننە دېگەن نۇن بىلەن، نۇن تەكىت بىلەن. يەنى ئۇ نۇن تەكىت مەيلى خەپىپ بولسۇن، مەيلى سەقىل بولسۇن. سواهما الحرف كهل وفي ولم، فعل مضارع يلي لم كيشم. ئۇ ئىككىسىنىڭ باشقىسى. قايسى؟ ئۇ ئىسىم بىلەن پېئىلنىڭ باشقىسى ھەرپتۇر. يا ئىككىسىنىڭ باشقىسىدۇر ھەرپ. ئىككىسىنىڭ قايسى مۇبتىدا، قايسى خەبەر قىلىۋالساق بولۇۋېرىدۇ. ئىككىسىنىڭ باشقىسى ھەرپتۇر. ياكى ئىككىسىنىڭ باشقىسىدۇر ھەرپ. ھەل ۋە پى ۋە لەمغا ئوخشاش. پى بولسا پەقەت ئىسىمگە خاس، بىر ئۈچ ھەرپنى ئېلىپ قويۇشى. لەم بولسا پېئىلغا خاس. ھەل ئىسىم پېئىل ئارىلىقى ئورتاق. شۇڭا مەن ئۈچ ھەرپنى ئېلىپ قويغان شۇ. فعل مضارع يلي لم كيشم. مەسىلەن، پېئىل مۇزارىكى يېقىن بولىدۇ، پېئىل مۇزارى لەمگە يېقىن بولغان پېئىل مۇزارى يەشەمگە ئوخشاش. يەشەم، شەممە يەشەممۇ. ئەنە مەسىلەن، سۈكۈن بولىدۇ دېمەكچىدە، لەمگە يېقىن كەلگەن پېئىل مۇزارى يەشەمگە ئوخشاش بولىدۇكى، يەنى ئاخىرى سۈكۈن بولىدۇ. لم يضرب، لم ينصر، لم يمنع دېگەندەك. لەمگە يېقىن بولغان پېئىل مۇزارى يەشەمگە ئوخشاش بولىدۇكى، ئاخىرى سۈكۈن بىلەن بولىدۇ دېمەكچى. وماضي الأفعال بالتا مذ وسم بالنون فعل الأمر إن أمر فهم. پېئىل مازىنى تا بىلەن ئايرىڭ. مازە يەمىزۇ مىز. تەميىز، مەييەزە يۇمەييىزۇ تەميىز دېگەندەك. ئەمما ئۇ مازە يەمىزۇ ئايرى دېمەكتە. ئايرى مىز ماضىيەل ئەفئالى بىتتا دېمەكچى. ئايرى پېئىللەرنىڭ مازىسى تا بىلەن ئايرى. تا كىرگەن بولسا، ھە، بۇ پېئىل مازى ئىكەن دەڭ دېمەكچى. ۋەسىم، ۋەسەمە يەسىمۇ سىم. ۋە ئالامەت قويۇڭ، بەلگە قويۇڭ. نۇن بىلەن بۇيرۇق پېئىلنى، ئەگەر ئىن ئەمرۇن پۇھىم، ئەگەر مۇشۇ ئەمرغا ئوخشايدۇ دەپ پەھمى قىلىنىپ قېلىپ قالسا، شۇنداق چۈشەندۈرۈلسە، ئانداق چۈشىنىپ قېلىپ قالسىڭىز دەيدۇ-دە. نۇن بىلەن بەلگە قىلىپ بېقىڭ ئەمرنى. پېئىل ئەمرنى نۇن ئەكىپ بېقىڭ. ئىدرىبەننە، ئىدرىبەن، ئۇنسۇرەننە، ئۇنسۇرەن دېگەنگە ئوخشاش، ما نۇن تەكىت، مەيلى سەقىل بولسۇن، نۇن مۇشەددەد، مەيلى خەپىپ بولسۇن، ھېلى غەيرىي مۇشەددەد بولغان، ما نۇننى ئەكىپ توغرىلاپ بېقىڭ. ئاش نۇن بىلەن، ھە، ماۋۇ بۇيرۇق پېئىل ئىكەن دەپ نۇن بىلەن بۇيرۇق پېئىلنى ئالامەت قىلىڭ. ياكى ئاتاڭ، ئاتىسىڭىز بولىدۇ، ئاشۇنداق ئىسىم قويۇڭ. نۇننى قوبۇل قىلغان بولسا، ماۋۇ پېئىل ئەمر ئىكەن دەپ ئاتاڭ. ئەگەر شۇنىڭغا ئەمر چۈشىنىلسە دەيدۇ. والأمر إن لم يكن للنون محل فيه هو اسم نحو صح وهيا هل. ئەگەر بۇيرۇق پېئىلى، ئەمرى، ئەگەر نۇن ئۈچۈن مەھەل يوقكەن، نۇننى قوبۇل قىلماپتۇ. دېدۇق يا، نۇن بىلەن پېئىل ئەمرنى نېمە قىلىڭ؟ نۇن بىلەن ئەمما پېئىل ئەمرنى ئاتاڭ. ياكى شۇ پېئىل ئەمر بىلەن، پېئىل ئەمرگە نۇن بىلەن بەلگە قىلىڭ، ئالامەت قىلىڭ دېگەن. ئەگەر شۇ نۇن ئۈچۈن بىر ئۇنىڭدا ئۇ ئەمىردە مەھەل بولمىسىچۇ، ئۇ ئانداق بولمىسا ئۇ پېئىل ئەمەسكەن، ئىسىم پېئىلكەن. پېئىل ۋە ئىسىم پېئىل دېگەن گەپ بار يا. سەھ ۋە ھەييە ھەل دېگەن ئوخشاش. سەھ، يەنى ئۇسكۇت دېگەندىكى مەنىدە، بۇنى سەھھەننە ياكى سەھھەن دېگىلى بولمايدۇ-دە، بۇ دېگىلى بولمايدۇ. بۇنىڭغا نۇن تەكىتنى قوبۇل قىلمايدۇ بۇ. شۇ ۋەجىدىن بۇنى نېمە دېيىلمەيدۇ؟ ئەمىر دېيىلمەيدۇ. ئەمىر دېيىلمەيدۇ، بەلكىم بۇ ئەمىر مەنىسى كەلگەن ئىسىم، يەنى ئىسىم پېئىل، ئەمر مەنىسىگە كەلگەن ئىسىم پېئىل دېيىلىدۇ، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الفاتحة.